هو تكتيكمون خدمنا مزيان هاد السيمانه. يمكن المره الاوليه اللي عندنا الجروب كامل والسيمانه كامله عندنا باش نخدموا تكتيكمون. ما كانش عندنا الوقت، اما ضد الرجاء اما الماتش اللي قبل منهم، علاش كان اما الدراري كانوا في المنتخب كان عندنا 6 بليس لي بليسي. دونك هاد السيمانه واخا عندنا كلكو بليسي خدمنا عليه مع الجروب كامل. Tactiquement, صراحة, on va partir d'abord dans l'idée de gagner le match. Donc, من بعد السيستم بدلته depuis le début de la saison. إما في داخل الميدان إما على برا كنلعبوا نفس السيستم 3-4-3. مازال كنولفوا. كنقولها بدلنا بزاف د اللاعبة، بدلنا السيستم، خصنا الوقت باش الدراري يولفوا في هذا السيستم دو جو. بحال لافونتاج اللي عندي هي ديك لو 4-3-3 اللي كنلعبوا دابا 3 سنين. الدراري كيعرفوها وكيولفوها. نقدر نبدل اون كور دو ماتش. ليدي اللي عندي انا في هاد الماتش تاكتيكمون يا ما خصناش نزربو، واخا حنا خاسرين بواحد. va falloir être très intelligent. واحد فرقه اللي اون كونتر اتاك اللي très dangereuse. ديما كيماركيو على برا وسوفون كيربحوا حتى على برا. عندهم دي انترناسيونaux. دونك il faut falloir avoir beaucoup d'expérience. On est dans le même scénario que Sfax ضدنا. حنا كنا ربحنا بواحد ومشينا لعندهم وربحونا بواحد. faut être ils avaient été solides. va falloir être malin. c'est une demi-finale. غتلعب في les détails. بالحق entre la tactique et la mentalité, il y a une différence. La tactique هي اللي خدمنا السيمانه كامله. la mentalité هي اللي خصنا. il va falloir être très très concentré باش ما نطيحوش في لي بياج اللي طيحنا اما في الشامبيونز ليغ مع الاهلي تريبولي، اما مع الزمالك ملي كنا خرجنا، اما مع بتجايه. سي 3 ماتش بور موا امبورطون اللي الدراري خصهم يتعلموا منهم. اما مع الزمالك ملي كان خصنا نربحوا خرجنا نلعبوا باش نماركيو وفي اون كونتر اتاك قتلونا. مع الاهلي تريبولي كنا درنا الخدمه ديالنا 2 بوت ودخلنا في لا ميطون ان بو ديكونسونطري، ماركاو علينا لو بوت اللي قتلنا. Donc ça fait partie aussi de l'expérience qui fait que je trouve le match. وبتجايه كنت درتي الخدمه كامل وفي الدقيقه الاخريه طلقتي. Donc ça veut dire qu'à ce niveau-là ما تقدرش تطلق une seconde concentration. C'est ça le haut niveau. إما في Champions League إما في Coupe de la CAF مع الفراقي مع التي بي بحال التي بي مازامبي ولا الدراري داروا une erreur de concentration. C'est sûr qu'on va payer cash. من بعد على لي بليسيور قلت لكم من الاول on a un problème avec la liste de la CAF parce que جبنا شي لاعبين اللي ما قدرناش نديرهم في لا ليست. هادو مقيدين بحال انوار، بحال نوفل زهروني، باداموسي. en plus on a Asmanda اللي تبليسا مع الرجاء. donc مازال ما ترينا معنا. on va voir jusqu'à la dernière seconde واش يقدر يدخل. Et après, le deuxième choix, c'est est-ce que Wachitro le Raikuna à 100%, parce qu'il va falloir Drey l'Ikuno à 100%, ou un Ayoub Skouma, il est blessé mal Muntiakhab. Voilà, c'est un moment important de la saison. On avait besoin d'Ayoub. Je pense que ça va être compliqué pour Ayoub de jouer, parce que Gauthier-Elcom va falloir des joueurs à 100%. Maintenant, nous avons un risque. Il troll ou il blesse au bout de 10 minutes. Donc, Mahandik Skouma, Asmanda, on va voir. Alhamdoulilah, on a Hicham اللي غيدخل العروي اللي كان سسبوندو. عندنا سعد عيد كورسا اللي ما كانش لو ماتش aller اللي يرجع. Donc voilà, on récupère 2 joueurs, on en perd 2, mais on va pas se plaindre. نقول لكم صراحه je suis pas l'entraîneur اللي غيقول ما كانش عندي لاعبين. عندي ان جروب اللي غيدخل خصو يتقاتل، خصو يعرف ملي اون دومي فينال ما كتلعبش في une carrière ما قليل باش تلعب اون دومي فينال كوب d'Afrique. C'est une chance بالنسبه لي. Donc voilà, on va voir. Asmanda, on va voir le match. C'était difficile parce que كنا بغينا ندوزو ضد الرجاء, c'est vrai. بالحق بحال اللي قلت لهم الدراري بعدا on s'est battu jusqu'à la dernière seconde contre une des meilleures équipes du championnat depuis le début de la saison. كنا نقدروا ندوزو. J'ai revu le match malgré beaucoup de commentaires. Je pense qu'on a été aussi bon que le Raja. On a eu plus de possession parce qu'on a les stats via UI Scout. Donc c'est bizarre parce que Nes Kanoke Golo Raja les Abed Kora, mais nous on a eu 53% de possession, donc c'est nous qui avons eu le ballon. On a loupé 2 pénaltys. Donc le contenu سهل باش تخرج مع الماتش. ملي لعبتي الكره ديالك كان عندك les occasions
Ou après c'est la coupe. بالعكس justement, ça m'a aidé باش نموتيفيهم. بحال اللي قلت لهم ملي كتلعب هيدا ضد الرجاء مع هذا المستوى مع هذا الريتم. Tu loupes deux pénaltys, tu as mené au score, tu as été jusqu'à la dernière seconde, tu as fait un bon match. قلت لهم ولا داروا هذا الماتش السبت ان شاء الله ce sera bien pour le FUS. Et après كتبقى كره ولا il faut de la réussite. حنا العام اللي مشينا الفينال ضد الرجاء حتى الدقيقه الاخريه كنا éliminé. هذا العام هما ils nous ont éliminé, j'espère qu'ils iront au bout. Mais حنا on est concentré d'abord à 100% في TP Mazembe. Le match d'Aise, une compétition خرجنا من la compétition. On aurait souhaité نلعبوا de la compétition à 100% parce que الناس ما خصوش ينساو qu'on l'a joué que sur un match. Le premier match كان خصنا نلعبوا قبل ما نسافروا. Donc c'était pas cette année la Coupe du Trône où شفتوا تاع الوداد c'était difficile pour elle. Donc c'est une compétition où on a donné le maximum اللي كنا نقدروا. Mais pour moi c'est oublié. Saraha c'est oublié, on est concentré à 100% sur le TP Mazembe. حنا عارفين ça va être un match très difficile. C'est le tenant du titre, الناس كينساو mais هما اللي داوها العام اللي فات. Donc il va falloir faire l'exploit d'éliminer le tenant du titre, une des meilleures équipes en Afrique. ملي كتلعب TP Mazembe ولا الأهلي المصري c'est le Barça ou c'est le Real de Madrid en Europe. Et حنا كنبقاو غير الفاتح. Déjà في المغرب كنبقاو غير الفاتح alors في l'Afrique ملي كتلعب ضد TP Mazembe, il faut pas changer et dire qu'on est favori. حنا ولا بغيتو نعاودكم شي حاجه وقلتها للدراري خرجنا من لا تشامبيونز ليغ من الباب صغيره بصراحه. Même si الاهلي تريبولي في الاخر عاونونا باسكو مشاو حتى الكارت فينال ودابزو دونك سي سيتي با ان تيت ايكيب. لعبنا مع الماس ماركينا في الدقيقه الاخريه في الدار واحد كوفرون جحوح اللي اهلنا ودرنا التعادل في الماس كنا عليه نخرجوا من لا كومبيتيسيون. من بعد دخلنا في لي بول ماركينا الدقيقه الاخريه مع الكلوب افريكان كنا نديروا التعادل. ماركينا الدقيقه الاخريه مع ريفرس بينالتي دفوزير. مشينا سفاكس دوزنا بينالتيات دونك دقيقه انكور الاخريه. حنا دونك مازال بالروح مع تي بي مازيمبي. والصراحه ولا ما كانش ايمن دار ماتش كبير في تي بي مازيمبي اليوم كنت 90% نقول لكم صافي خرجنا من لا كومبيتيسيون. دونك ملي كتشوف لو باركور ديجا تكون في لي 4 meilleures équipes on va pas se satisfaire de ça. كتعرفوني je suis un compétiteur mais déjà c'est un exploit. Maintenant il va falloir être vraiment très fort. Là il faut pas se louper, c'est un grand match. Il faut الدراري كاملين يكونوا في مستوى. انا الاول ستاف ديالي من شارجي دو ماتيريال حتى الميدسان اي واحد خصو يكون موتيفي 200% باش نديروا l'exploit. ولا درنا l'exploit ce sera une grande performance parce que tu auras battu le TP Mazembe ou trop في l'histoire parce que en une demi-finale de Coupe d'Afrique تمشي الفينال où tu bats le TP Mazembe, ça fera partie des exploits du FUS. Mais voilà, il ne faut pas mettre plus de pression. La pression, il y a le TP اللي عندها parce que d'abord il y a les dettes le trophée, il y a les à la mi-temps رابحه بواحد. Les statistiques je crois que c'est 58-42 ملي ربحتي 1-0 في الدار. Donc ils sont en avance. حنا بشويه بشويه خصنا نرجعوا في لا ميطون نكونوا 50-50 ولا نقدروا نربحوا le deuxième but en deuxième mi-temps, on verra. Pression là parce que je sais pas si le Wydad qu'on a joué l'année du Zamalek, ils n'ont pas joué la Coupe d'Afrique. Hein? Non. Donc on est la seule équipe à avoir joué de ces 3 dernières années la Coupe d'Afrique. Donc Mlikat lab 3 années consécutives la Coupe d'Afrique déjà. كمدرب déjà c'est très difficile parce que ما عندكش راحه. Ça fait 3 ans que حنا ما كنرتاحوش ما عندناش les trêves. Donc كاين 2 avantages. L'inconvénient بحال اللي قلتي باش تبقى un grand club c'est que كل عام تشارك في la Coupe d'Afrique donc ce sera pas bien pour l'équipe et pour le club. Mais d'un autre côté جهه اخرى نقدروا نهزوها بلي الحمد لله غنرتاحوا العام اللي جاي بعدا غنديروا une préparation. Non bien sûr هادشي اللي خصنا بالحق. الصراحه دابا انا 3 سنين لعبتها. C'est une compétition qui est très difficile parce que surtout le calendrier مع la Coupe du Trône match aller-retour مع الشامبيونat كل عام كيتزاد النيفو كل عام كتزيد des équipes le niveau كيطلع وعندك des matchs difficiles. La Coupe d'Afrique le système تبدل دابا عندك كارت فينال قبل ما كانش عندك كارت فينال. دونك تا لا كوب دافريك هزت واحد المستوى اللي مزيانه تا الفاتح تشرق عليها باسكو مانون لي ميديا الناس بداو كيشوفوها. Il y a des grandes chaînes qui diffusent les matchs.
pour moi, comme Moudarrib, bien sûr, il faut qu'on aille au bout pour encore nimchou la Coupe d'Afrique, Inch'Allah. Il faudra faire le bilan des 3 années. Il faudra dire voilà, 3 années de suite, tcharqna. Mais puis il faudra revenir plus fort. Je te rejette la Coupe d'Afrique. C'est les grands clubs, Nikatchouf, les phares, ça fait je ne sais pas combien d'années, les mecs qui me chouchent. Maintenant, في المغرب غيكون صعيب باش تمشي لا كوب دافريك parce que ملي كتشوف لي فار الرجاء الوداد طنجة دابا مع البودجي اللي عندهم بركان جديده يكومونس à être régulier كان غير 3 places plus la coupe ça fait 4 c'est difficile ça montre que déjà c'est un exploit ملي حنا مشينا 3 ans on va tout faire inchallah باش aller au bout واخا ندوزو السبت ça veut pas dire qu'on va encore se qualifier il y aura encore une finale derrière justement, ça doit nous servir d'expérience. Après l'expérience, صراحة اللي لعبوا الزمالك كاين يمكن النص اللي ما كانوش اللي لعبوا بالجاية كاين 80% اللي ما كانوش donc à chaque fois l'expérience c'est surtout أنا اللي كان نستافد منها on a manqué à chaque fois d'expérience ça c'est clair on a manqué de joueurs d'expérience mais on n'est pas une équipe de joueurs d'expérience ملي كنقول l'expérience c'est pas que l'âge c'est الناس مولفين يلعبوا كل عام لا كوب دافريك مولفين يلعبوا لي غران ماتش يمشوا للمنتخب يمشوا مع ليكيب يعرفوا يلعبوا ديك الماتشات c'est pour ça que les Tunisiens ils sont forts et les Égyptiens parce que كيلعبوا مع ليكيب ديالهم كيرجعوا في لي كوب دافريك مولفين دونك عندهم ديك le vice l'expérience باش هاد الماتشات يعرفوا كيفاش يربحوهم l'excuse qu'on n'a pas le pire les regrets اللي عندي انا هي مع بالجايه parce que حنا مع فرقه اللي ils n'avaient pas plus d'expérience que nous, ça c'est vraiment, je pense que c'est un truc qui est l'histoire d'Yelna ou parce que à une minute près qu'on a fait le final. Aujourd'hui le challenge il est plus difficile. Je pense que le match le plus difficile il y a un imad Zamalek parce que Zamalek ils avaient fini champion, c'était Gesualdo Pereira, c'était un grand entraîneur, qui a une grande équipe. Déjà on avait fait un exploit de les tenir. Mais là, le TP Mazembe, Saraha au match aller m'ont impressionné. Pour moi, c'est une équipe nationale. Ça va être un des matchs les plus difficiles. Khsna Besh Ndouzo, Khsna Kouno à 200%. À 200%, Mdqiqa Loulia, Taïsfar l'arbitre. Ce qui est certain, c'est que Oula Anna Wahed ou la juge, ils ne seront pas à 100%. Blaman Gdeb, on ne passera pas. Par contre, si on est à 100% tous ensemble, kan amen ni Inch'Allah rendira l'exploit. En général, في الكرة ملي كيكون erreur كتجي من ديفير en général. Mais صراحة, c'est vrai qu'en ce moment, on encaisse des buts. في شي توقيت surtout على هادشي كنهضر على l'expérience. En plus, pourtant, on a derrière des joueurs d'Abat El Snin معايا عندهم l'expérience. في توقيت اللي t'as besoin justement d'avoir une défense solide. D'ailleurs, مع الرجاء, on prend un but. Le premier, c'est une erreur de défense اللي ما تقدرش تكون وكنا غاديين مزيان في الماتش. Et c'est des buts qui ما كيعاونوناش. C'est pour ça qu'on dit que le match de samedi, il faudra faire aucune erreur parce que هاد الدراري هادو في مازembe دير نص erreur ماشي une erreur نص erreur كي وشفناها في لالي ضيعنا كره في لو كون ديالهم ما درناش فوت في لو كون ديالهم مشاو ماركاو. Donc ça va être un match de très haut niveau. Diffère, il va falloir qu'il soit à 200% la concentration. Il va falloir qu'il soit fort. C'est un bon challenge, n'est-ce pas, Lilhom ou Lili. Il faut sortir le grand match. Et le grand match, il vaut mieux Trarjof demi-finale de Coupe d'Afrique que Trarjof le Botola, un match qui m'a fait. C'est les matchs qui ressemblent Drari, Ibrou, il est à Bohom. Mais il ne faut pas qu'ils jouent avec la pression. Chili Bretana, Bretana Haïdlom dit que la pression, باش يدخلوا مرتاحين ويدخلوا بلا كونسونطراسيون ديالهم باش يعرفوا ملي خصهم غير يديروا الخدمه ديالهم mais ما كانش غير ديفير صراحه il faut que tous les joueurs ils soient concentrés sur le plan défensif parce que اللي عندنا on a un problème d'équilibre des fois مرات les attaquants ملي كيحسوا الماتش غادي مزيان le travail défensif ما كيبقاوش يديروا بحال اللي كيديروا في الاول الماتش وكيخليو الضغط على لا ديفونس دونك خدمنا هاد السيمانه جوستومون على هادشي قلنا في الرباط شويه خصهم الوقت باش يجوا للستاد وكل شيء بدينا كنفكروا قلنا واش 8 يقدروا يقولوا ساعه الماكله وبغينا الجمهور يجي دونك قلنا 9:30 يمكن غيساليو الماكله غياكلوا مع 7:30 ويجوا للستاد ومن بعد غيقولوا يا هادي مع 11:30 عندهم الوقت 11:30 باش يدخلوا درنا كل شيء باش ان شاء الله الستاد يكون عامر بالحق كنامن ان شاء الله جمهور الرباط غيكون ديجا مع الرجاجه صراحه
شجعونا. دونك فوالا ابخي قلتها ابخي لا فان دو ماتش مع مازيمبي وغنعاودها باش تكون ان غران كلوب خصك جمهور كبير ما نكذبش على ويقدروا يقبلوها بحال اللي بغاو الناس اللي داروا الدراري اللي داروا الكلوب depuis 7-8 ans. C'est extraordinaire. Ima en termes de résultats, Ima en termes de jeu, Ima en termes de plein de choses, de structure. دابا بركه الناس صافي خصهم يجيو خصهم يشجعوا ولا كيبغوا الفاتح خصهم يجيو ولا ما عندناش جمهور حنا غنمشيو نجبوا بنتيجه بحال اللي كنديروا بشويه بشويه يوغا ان غران بوبليك او فوس. بالحق باش تدي كوب دافريك تقدر دي بطوله واحده بلا جمهور وتدوخ الناس شويه بشويه. بالحق ا مومون دوني باش دي كوب دافريك ولا ما عندك جمهور نقول لك من دابا ما ديهاش. شفنا الوداد البارح قالوا لي في اون ماتيني باعوا 40000 بلاص. احنا لعبنا في مازيمبي نقول لك صراحه عمري ما لعبت انا في واحد ستاد بحال مازيمبي وملي كتدخل عندك ديجا 90% الماتش خساره. ودابا عاد فهمت علاش 9 ما خسروش في الدار والناس خصهم حتى يشوفوها باش يعرفوها. باسكو انا بيدي بالفم ديالي جيت قلت غنربحوا لهي المره الاوليه هاك ملي دخلت قلت ولا خسرنا غير بواحد الحمد لله عندهم واحد الجمهور اللي كبير من الدقيقه الاوليه كيغنيو مع الفرقه ديالهم كيعرفوا كيفاش يشجعوا في التوقيت اللي يدفعوا الفرقه 4 ساعات الاخريه كيدفعوا واحد سا كنفهم علاش داو تشامبيونز ليغ وداو كوب لا كاف. حنا هي خصنا نعمروا ستاد بحق خصهم يعرفوا يشجعوه. تعرف تشجع ماشي بحال تعمر الستاد خصك الوقت اللي كتحس فرقه شويه عندها ضغط وعندها خصها تعرف كيفاش تعاون اللعاب وكل شيء. انا بغيت نسمع مره غير ديك السير غير ديك السير بغيت نسمعها كتعجبني. ملي كنمشي لكازا كنسمع ديك السير انا بيدي كنبغي نجري كتعاون اللاعب. وفي الفاتح خصنا مره نسمعوا غير ديك السير باش اما العروي ولا دياكيتي يتحرك شويه. دونك ولا باغيين يسمعوني الجمهور الفاتح غير واحد الوقت غير يديروا السير باش نفرح. حق ماشي سير بحالك من لا كومبيتيسيون. يمكن غتقولوا كنكذب والله ما عندي بريسيون انا الصراحه. علاش انا ديما كومبار يفو باسكو يفو كومباري سكي كومبارابل وديما كنقولها ماشي اللعابه ما كنقولها لهمش هادشي بالحق. حنا اوني لو فوس دو رابا اون ان كلوب اللي كيكبر بشويه بدينا الاسم ديالنا دابا في البطوله. دابا الناس كيقولوا الفتاح عندها فرقه كتلعب كره كلشي. دابا عاد وصلنا لافريك. ملي مشينا صفاكس حسنا ملي كانوا تايقين صفاكس كيقولوا هذيك الفاتح ربحتنا في 2010 بحق حتى في تي بي مازيمبي واحد في الجمهور قال غنحطوا لهم 3 4. حنا دابا عاد بحال اللي كنقول كندخلوا في الرينغ بداو كيعرفوا الاسم شويه بشويه. دابا نتوما سي با ان كريتيك نتوما خصكم تعاونوا هذا الشيء خصكم تقولوا لاعبين مع التي بي مازيمبي باسكو ا مومون دوني بحال العام اللي جيت انا العام الاول لعبنا مع الزمالك وكنعقل الناس كانوا كيقولوا ماشي الزمالك خصهم يربحوا من الفاتح. نو مون دوني هذه المشكل ديالنا حنا خصنا تقبلوا ملي كاين دي غران كلوب ان افريك. تي بي مازيمبي هو منهم الاهلي هو منهم الزمالك هو منهم الترجي هو منهم. حنا ملي مشينا لا كوباراب شفنا هادشي. الوداد هو منهم الرجاء هو منهم لي فا هما منهم. واخا شحال بالحق لي فا كتبقى لي فا ملي كيمشيو لافريك كيعرفوا لي فا. حنا هادشي اللي بغينا حنا في البروجي ديالنا ان شاء الله دون 10 ans باسكو خصك الوقت نبقاو في هذا المستوى هذه باش الناس في لافريك يقولوا لو فوس دو رابا غروند ايكيب. حق اليوم لو فافوري هو التي بي مازيمبي. الصراحه انا غندير كلشي باش ندوزو اللعابه غيتقاتلوا ان شاء الله غندوزو. حق ولا ما دوزناش غنطيحوا مع مازيمبي اون فا سورتير با مازيمبي. ولا كنا خرجنا مع السوبر سبور نقدر نقول لك باغ اكزومبل مع بتجايه متفقين مع الناس والصحافه كاملين العام اللي فات ملي قالوا كانت فرقه في يدهم كانوا يقدروا يخصوا يدوزوا باسكو كنا احسن منهم وبتجايه كتبقى بتجايه. حق اليوم وي سي ان غران شالونج بالنسبه لي جوستومون انا سي ان بون شالونج بالنسبه لي كمدرب باش نديروا ان اكسبلوا باش ندوزو تي بي مازيمبي. وانا اللي خصني نجبر لا كلي باش نديروا ليكسبلوا باسكو سو سرا ان اكسبلوا. ولا ما دوزناش سو سرا ما فوت انا ديالي باسكو ما كنتش جبرت ليكسبلوا باش نديروا مع مازيمبي. مي بور موا جوستومون سي ان بون تيست كمدرب باش نلعب تي بي مازيمبي باش باسكو سي لي غران كلوب. وانا كيعجبني نلعب مع لي غران كلوب باسكو هنا اللي كتعلم هنا سي لا كي لي غران ماتش. مي غتشوفوا انا مشيت سلمت على المدرب ديالهم في الاول الماتش ومني شفت الكارديان الثاني ديالهم هو الكارديان المنتخب د كونغو بديت كنفهم وقلت الكارديان كوت ديفوار هو اللي
اللي كيمشي للشبكه وياخر غارديان المنتخب كونغو هو جالس. حسب دابا انت في المغرب تقول غارديان ليكيب ناسيونال هو باغ اكزومبل عندنا في الفاتح وهو جالس. هي كتبان الفرقه. تي بي مازامبي عندهم غير لي زانترناسيونال. مشينا هزينا الطياره مور الماتش كانوا 10 اللاعبه ديريكت هما في الطياره غاديين المنتخب ديالهم يلعبوا لي كاليفيكاسيون كوب دي موند. دونك لي فافوري سي ما عنديش بريسيون. نقول لك الصراحه قلت لك قبيله الدقيقه الاخريه بينالتيات حنا مازال بالروح غنحطيو كلشي باش نفرحوا الجمهور ديالنا نفرحوا المغرب. ان شاء الله نتلاقاو مع الوداد في فينال باش ان شاء الله في مواد نوفمبر تكون عندنا 3 فينال حنا المغرب والوداد. هادشي والله الا نقول لكم الصراحه وبالنيه ديالي سو سرا بيان بور الفوتبول ماروكان تكون عندنا في ديبي نوفمبر ليكيب ناسيونال تلعب في كوت ديفوار اون فينال حنا والوداد. او بير دي كا سي سي با نو بعد الوداد والمنتخب حنا غنحطيو كلشي مي با د بريسيون ما خصكمش تنساو حنا بدلنا السيكل هذا العام. On a perdu Fouzé, on a perdu Naïri, on a perdu beaucoup de monde, Benjeloun, Al-Houassi, beaucoup de joueurs d'expérience. كان دراري مرة الأولى كيلعبوا لا كوب d'Afrique بحال ايت كورسا بحال السمومي دياكيتي. on est حنا justement pour moi c'est du bonus. قلتها للدراري c'est du bonus. حنا on n'a rien à perdre بعد غدا ان شاء الله. لا la condition physique بالعكس je pense que on est bien. اللي وقعنا مع الرجاء هي بحال اللي قلت لك كاين انا درت اون ايرور ديجا اللي ما كانش خصني ندير هو نلعب بدر بولهرود اللي مشى يلعب في لا سويس لو ماردي ورجع لا فاي دو ماتش بالليل. الحق بدر سي كان دامبورطون بالنسبه لي. ابخي كان عندنا سمومي اللي كان بليسي ورجع يومين قبل الماتش وعندنا كان عندنا تنايفه قرد اللي لعب الاثنين مع المنتخب محلي لعب 90 دقائق هو ماشي بحال الاخرين. دونك ا مومون دوني كونديسيون فيزيك كاينه في الاخر سي نورمال يعياو هاد الدراري ملي يلعبوا جوج الماتشات في يومين ولا 3 ايام. هنا كان خصني نهز لو ريسك والصراحه ديما كنعرفوها من بعد بحال ولا كنت عارف ما كنتش غنلعب هاد الفرقه جي بري لو ريسك. مي نو بالعكس خدمنا مزيان هاد السيمانه ان شاء الله. جو بونس كون ا بيان ترافايي on est bien physiquement cette année. Je suis content parce que la Coupe arabe on a été bien. Début du championnat imam al Wydad imam Sfax on a été solide surtout contre le match aller-retour contre les Tunisiens. Au TP Mazembe dernier quart d'heure li'ayina mais on était bien avec eux. Mais ما كانش عندنا لو شوا هزينا الطياره الجمعه باسكو جبرنا غير الجمعه. دونك اللي يسافروا معنا لي جورناليست يقدروا يقولوا لكم وصلنا السبت مع 2 الليل 3 الليل. دونك سي نورمال كو الديرني كار دور مع الصاد مع لو فواياج سقسوا نافع بيدو عيا مسكين كان غيموت كاينه ولا نافع. دونك لا ان شاء الله غيكون خير. فيزيكمون جو مانكيت با صراحه جو مانكيت با. تاكتيكمون هو الخدمه ديالي اللاعبين سون موتيفي. ما غاديش نكذب على راسكم سكوما سي ان كو دور مي ريزون بلوس كنثق في كريم c'est quelqu'un qui peut devenir un très bon joueur s'il continue à travailler بحال اللي كان بغي انا ولا سمعني. donc il peut faire le travail de Skouma. ou Asmandao c'est une pièce essentielle للور. donc pareil ولا ما قدرش يلعب on va pas pleurer غنلعبوا un jeune وغيتقاتل حتى هو مع الدراري وغنثق فيهم. mais condition physique بالعكس je suis content cette année au contraire. والصراحه حنا اي مقابله تنخذوها كل مقابله بمقابله. المقابله ديال ضد فريق الرجاء البيضاوي كانت مقابله صعيبه وكما تنشوفوا ان الدراري داروا مقابله كبيره واخا انهزمنا ب2-1 كون سجلنا واحد ضربه جزاء كون اننا نتاهلوا ولكن لحد ما سعفناش. كره القدميه هذه بالنسبه للمقابله ديال مازيمبي تنظن انها مقابله صعيبه. انا بالنسبه لي تنظن انني تنلعبوا كونتر ضد منتخب افريقيا ماشي ضد فريق. ولكن كيف ما قلت لك الدراري عازمين ان شاء الله انهم يحققوا واحد النتيجه ايجابيه ونتاهلوا ان شاء الله من مدينه الرباط. كيف ما تعرف الجميع ان السنه الماضيه انهزمنا في دور نصف النهائي في الدقائق الاخيره. ان شاء الله ان السنه هذه ما تكررش ونمشيو بعيد ان شاء الله في كاس الاتحاد الافريقي ان شاء الله. دابا الحمد لله انا في كامل اللياقه ان شاء الله تنتريني مع الجروب وانا حاضر ان شاء الله في مقابله قادمه. وكيف ما قلت لك حنا راه ما لاعبين ضد فريق لاعبين ضد المنتخب. كما تعرف الجميع ان اللاعبين كاملين ديال مازيمبي كاملين تيلعبوا في المنتخبات ديالهم لا حتى البونتوش حتى هو كاين في المنتخب. المقابله ديال الذهاب كانت مقابله صعيبه لولا تالق الحارس ايمن لكنا خسرنا بنتيجه كبيره.
ولكن كيف ما قلت لك حنا فريق واحد، تنتمنى ان جميع اللاعبين في مقابله الاياب يكونوا في الطوب ديالهم ان شاء الله، وتنوعدكم ان شاء الله اننا نحققوا واحد النتيجه ايجابيه نفرحوا الجماهير المغربيه كامله ان شاء الله. يعني كما قال الزميل ديالي مهدي، فاحنا كنوجدوا ماتش في ماتش. هذا ما كما قال مهدي، فهذا ماشي فريق، فهذا منتخب كما قلتي على الصعيد الافريقي ولا حتى في الصعيد العالمي معروف. المباراة ديال الالي دازت مزيان. التألق ديال الحارس ديالنا ايمن مجيد، هادشي 1-0 كتبقى نتيجة ايجابية من عندهم من الديار الكونغولية. فحنايا موجدين الماتش والحمد لله اللياقة البدنية ديالنا 100%. رجعنا كاع لي بليسي اللي منهم مهدي حتى هو، فحنايا واجدين ان شاء الله ونقولوا الكلمة ديالنا نهار السبت ان شاء الله. شخصيا كنشوف بان في المستوى الدفاعي كنا مزيان في المباراة ديال مازيمبي. فانا بالنسبه لي كنشوف بان هما يقدوا لا يقدوا يماركيو عندنا في الكونتر اتاك. هادشي علاش خصنا نكونوا حذرين بزاف. ملي نكونوا كنهاجموا خصنا نبداو نوجدوا ملي غتضيع علينا الكره، حيت عندهم لاعبين اللي سرع في لاطاك كيمشيو بالزربه. فهذا الشيء اللي كيبان ليا ما يقدوش يخلقوا لنا مشاكل بالكره غير في لي كونتر اتاك اللي هما عندهم دي زاتاكون سريع كما قلت لك. غنقول لك دابا حنايا هادي 4 سنين مع فريق فتح رباطي كنلعبوا الكوب دلاكاف ولا الشامبيونز ليغ. فكنظن بان فريق فتح رباطي دابا عنده ليكسبيريونس في لافريك. الضغط شنقول لك الدراري كاملين كيكون عندهم ضغط في هذه المباريات الكبار، ولكن كما قلت لك عندنا الخبره اننا نجريو لي زيموسيون ديالنا ونلعبوا الكره ديالنا وان شاء الله يكون خير.